ganda isin qubattan dhibee rabbiin fidi ganda isin qubattan bakka isin galtan eegasaniitii dhibee hafuuraan deemu kana rabbi isin haa tiisu tiini keessan laa ilaaha illallah haa ta'u tika teessan islaamummaan tika isinii haa taatu garaagarummaa warra rabbiin jaalatuutiif warra rabbiin hin jaalanne rabbi isin keessan haa mul'isu warra odoo gamaa gamana galtu rabbiin tokko choomsite waytii rabbiin ambi quban qabne rabbiin beeytu warra eegaa riskii argattellee diin hin gargaarte riskii argatte masgiidaan gargaarte ujoolleen teennata biyya alaa jirtu biyya alaa teettee masgiida ol qabde biyya alaa teettee yataamaa gargaarte biyya alaa teettee ulamaa hedduu gargaarte rabbi isin haa gargaaru rabbi isin haa gargaaru ta biyya arabaa jirtu ta biyya gartee eegasaniitti Awurooppaa Ameerikaa jirtu ta biyya mara Afrikaa keessa jirtu warra gartee qabeenyi isaa diin gargaare rabbi isin haa tiisu dhibee tana isin hin sodaachisini najaa isin haa baasu nama yoo sodaatellee gartee eegasani sodaan hin jira makrii rabbii amanuun hin ta'u walaakin atiif namni biris qixxima maqisuma bichaa wirdii gootee sodaatu umi rabbiin sodaadhu yoo rabbiin sodaattee rabbiin keenya maal jedha ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتق الله واني امو ركوتنا جلابانو صدا ربي تتهادي بنو ربنا صدانو واني ركوتنا جلابانو استغفارها دي بنو توباها دي بنو كان الركو جلابانا واني ركوتنا جلابانو توكل ربي اتها اركنو ومن يتوكل على الله فهو حسبه أليس الله بكاف عبده ربين كينا كان جدا سلا غرتي ربين انتاني غيان تاني زنيتنا وكان نياكنا ربي رهاكا ينو ربين حديث القدس تأكيد أنا عند زني أبدي بيجا أنا أكا قبرتشكي أنا سيجرا نها سيوجر ربنا تيسجد ربنا باسجد ركوتنا نغيا نباس ربي جد جچو كنا قفامي دلقا وجي إبادة وجي كدا وجي ركتا غرغار وجي بيلا غرغار وجي نما أسرا وفي ورغدالتي وكبر رئيسا كيسا ركو ربي كاي ركو غندسان كيسا باسوفا وجي كان ركو تنجل أبو يانا ربنا هاتيسو دعايتنا ربي هاواتو بركة ربنا هاغورو أمتا خينيا هركا وليسني هركا ربي جلا قباني ربي سنهاتيسو ربي سنهاتيسو غافن الدين محمد فرق اسم جلا قباني هركا كينا ركو رهبافتني غافا مسجدا في سنغافن غافا مدرسة سنغافن أمني كينا ركو باسي مسجدا ركو تاني سنيران في دين ربين كيا ركو نمني سنين هوتاني سنيران في دين كباديا كيسا جرو كمقالا كيسا جرو أمتا كينا بكاتي جرتوتي ربي ركو سران في دين لا إله إلا الله وجي ركاتي مسجد إجارة وجي ركاتي جلال الدين محمد ركاتي إسلام ماتي وجي ركاتي أرأي بيتنا نصير ركسين دبي وري ربي والله لركاتين تر دبي وري ربي بلودي دركاتين تر دبي ظالم توني ركاتين تر ربي سنين ركسيني ربي نون ركسيني ربي نون ركسيني يا ربي وانو ركني في بيتا أبو جبي توكو إسيه ما رجايا ركون توكو جزء توكو قرتي إجساني أكمله نمني قرتي ركو ويتي في نت إجارة مي أجائب ربيتي نبر باجي سوار موت ما كنا نهيسيسو يو نبر باجي سنا نمال يا ربي يا ربي كيا كنو جري كنو نهيروف نسوك أني بدس ديمو غرمرا ديمو نما نجلا أوفني نبر بادا وانا اندلقهم بيت وانا انغرغاروهم بيت يا ربي كيا نبو يا ربي كيا أني لا إله إلا الله أكا إسين بكا جيت أكا إسين القبامت يا ربي أني سي غرغاري يا ربي أني سي غرتي سي جالتنا وانا انجدان أني ريكو من قبو يا ربي كيو أن لا إله إلا الله غرغارا يا ربي جرى نبر بادو تنا ننرقسي زنجي ننرقسي من ربي أبو أما اللي كراني أتمرتو مال جتا يا ربي ندين كإجارة يا ربي لبيكنا ننرقسي زنجي ربي كدو أمتا خينيا بكا جرتوت كديرا دوبرتي ورا كليسا غرتي ديني نو برمت كبادياتي نكيسا قبط كبيا مرا كيسا دقبط جولي أمريكا قبط وجولي أوروبا قبط وجولي بي عربا قبط ورا هركي كي ديني برا قودا قبو قودا ورا لبيكنا كيسا ربي ننقلشني ربي نمرا هاتيسو اسن اللي ربي هاتيسو نمرا ربي هاتيسو اسن جالنا أمتا كين تلتو اسني هونا جولي كين ربي اسني كجيلي رحمتنيا كنا ربي غرتي قبروتا وفين غني غرتي ايغسني واني اتكالي ربي برا قبدسون ار غرتي ركو ربي سيهاباس آخرا اللي اسين بو هدا اسين بدر دبرو هدا حتى نمني ربي واكني ويا قيامات ويتأدون أم بقبدو رسول لكي نمال جان نمني غرتي ويا قياما قد سوان كنت دابة جان حتى يفصل الله بين الناس هذا ربنا ما أدام باسو غرام باس
haga warri azaaba deeme ka jannata galu bakkuma oydaa mahshar bakka dhaabatan sanitti gaaddisa taatiif dhuftee jedhan warra rabbii waa kennate tagartee mahsharitti gaaddisa sii taatu tun girdoo balaa dhufe kana dhibee kana jala kolooraa jedhan kana jala dhibee tana jala girdoo isinii haa taatu satrii isinii haa taatu rabbi isin haa sattaru obboleeyyan tiyya ilma bal'aa nama biyya miidhuuf biyyatti deemu rabbi nurraa haa qabu tana jedha rabbi nurraa haa qabu akka itti qabu isa beeka rabbi nurraa haa qabu nama nagaya biyyaan hawwine rabbi nurraa haa qabu nama nagaya gartee eegasaniiti diqqaa guddaan hawwine nama ulamaa nagayaan hawwine nama manguddoota nagayaan hawwine nama qeerroo nagayaan hawwine nama daldalataa nagayaan hawwine nama nagaya biyyaan qabne rabbi nurraa haa qabu rabbi nu haa tiisu biyya teenya rabbi haa tiisu diqqaa guddaa keenya rabbi haa tiisu rabbiin gartee ummata keenya bakka jirutti rabbiin gartee eegasanii nagaya nu haa baasu ummata ibiddi itti qabate kana miidhama mara isaa rabbi nagaya haa baasu jedha inshaa Allah rabbi khayrii nu haa waffaqu barakaa nu haa godhu rabbi nu haa tiisu gartee eegasanii yoo gizeen jiraatte walit deebina subhaana rabbika rabbil izzati amma yasifuun وسلام على المرسلين والحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا